نظن وثلا الحاجة النظام نثني فلاس إلا الزاي شوية، خاطر لا نتسوزو من سي المغرب لما المغرب. هذه يتشي المغرب مي كفا كان الماكلة اللي يبدو الإمساك ميمس. أنا ماذا المغرب وزكاني نكوني الحمد لله ربي يخفف لنا، يخفف لنا. الفجر ماذا المغرب؟ سي المغرب، سي الفجر ماذا المغرب؟ سي ماذا أنت في الصباح ماذا المغرب؟ معناه هذا كاع رمضان ذي الفرض، ذي الفرض. معناه هذا شو ذي الفرض؟ وين كني ونسار السبان باش تخدم راه ونسار الحق كي نخدم راه مولاش يقسم يسا الشروط. هذيك الدورة ماذا بعد مصريضة في الشروط الوجوبي ناس، شروط الصحة ناس. نعم، بالنسبة لشروط الوجوب ثم زوارو الأركان اللي نزد النية يكذ الإمساك إلا قد دوز النية في الفجر وتحفظ في الماكلة سي الفجر الماء المغرب، الماكلة والمشرب والشهوات وتصل الحوايج. إلا تمسات إلا كان خلاف كني ما يتمسات النية ويقار كل إذا تداويض ويقار يوث تشفع في يوث. إيه نعم، عند الجمهور يوث تشفع. عند الجمهور السمزور كانت دينا ذاك ليه نوي غادو زوم. سي دينا تقوليش ماشي الشرط اللي تسوفا باللي قليه نوي غادو زوم تقول كامل اما يساعد 29 اما 30 وفي يجزي. تكفي. ولكن إلاق الحاجة يقول عند الشرط مقران إلاق قبل فجر اليوم الأول إلا قتل النية يتوشد. في الشهر كامل. ما إلا وتزيد بوضارة قبل يوم الأول إلا قبل الدوزيام جور تساوي باش أنت توزن الدوزيام جور. البريمي جور تغرمض. شو هو تلقائيا تحصيل حاصل تحصيل يضرو. حاصل، نعم. ولكن لكن ماذا بتحرصن باللي لا كل دواء النية. أتسن الفيضان ليلة الشك. خاطر ليلة الشك اسمها ليفينمون سوا كاين متسوق. لا بالك حلفة ناس كذا رمضان. الفات كي تحل فضل كذا رمضان تهجر، دونك النية كتنعقدتها. ماشي ما تنض. تقول لك تزرد كتوزن. فيجي قالها ليفينمون قال ليلة الشك. باش يمدن وستسونا. أنا نكمل بالنسبة عندي للشروط، الشروط باش يونادي اللي يوجب في الناس رمضان إلى قضية مسلم، الشروط إلى الإسلام، البلوغ إلى قضية الصور باش السن ديال تحاسب، العقل إلى قضية ليس على العقل، ماشي يوني ما يروح على العقل وين يهلكن وين، وإلى قضية مقيم وقادر يزمر ويهلك راه، وديالي ماشي مسافر، خاطر ما يغال المسافر يسقط عليه الوجوب الصيام حاشا ما إلا يبغى. إذن هو كاين شروط الوجوب باش هاد الدنيا إذا غادي مسألة يوجد. السفر المشقة ماشي الشرط؟ إي نعم. شنو ندير هذا القدرة؟ دور السفر الطوار زعما تعود الريف الدونيت سنة سوايع 3 سوايع تصور. فيها كلام، فيها كلام المتأخرين نند العبرة ماشي فقط الكونفور من السفر، العبرة انقطاع، العبرة مثلا تروح ذي الطيارة غير مكة، تروح ذي الطيارة غير وهران قسنطينة، لو كان كي دياوض الخبار، محزن ماهوش مفرح، أما ذي الطيارة ما ترصد ديال l'aéroport يبغي كي تسير بلاص إلا وين يضران نك ما كتسيبورتي الكورني نك اللي يتحمل ما إلا تشيض ما إلا تشيض راه. دونك الأفضل الإنسان، رخصة الإفطار ماشي على المشقة وحدس، مشقة الانقطاع عن الإقامة والانقطاع عن الأهل، المدد الوسيلة ذوي النظم تعتبر مشقة تعب، ولكن إيه، ربي مثلاً في كل العزيمة، حالات. العزيمة. لو ناس الرخصة. لكن في كل الحالات ربي ندعو أن تصوموا خير لكم. لكم. ما إلا يوني زرا ما نسي يزمر وصادق لندكس في هذه المسألة وأن تصوموا خير لكم ولا شغليف، ولكن الأفضل الإنسان، ذي الفاطر. ننصح وقال لي قلت لي في هذه الحالات وفطرنا راه عيناني في دوالين يمدان، خاطر المريض يقول لنا يهلك يسمح حس ربي هذا يتش وسيسمح هذا يتش عيناني زدات يمدانن لكي لا تتميع القضية، خاطر كي دوالين يمدانن يطعنون في شخص كاين هنا زرنا لا لا كذلك زرنا المسافر اكيد والناس تصوص الناس اللي في رمضان المجتمع الجنسي من قد يقيم زديه. محسوب الاختيار زدير يعني يروح روقي العزيز ما تصوم يعني ما هو اليوم بالك، يستولوا استوفر سي الديفان، الديفان كنت تولي تمقرن ما كنت لايف. إيه، نتا بصح، نتا، ولا وين كني قال كني تستحي هذه عيناني خاطر ديري تتشر عيناني خاطر الأمة الجنسية من كشاعير على قد فان توزام ولا قد فان ديك كذي تسن زيك ولا ذي روميا ني قلت سوزو مارا زاكي تفرني ما نسن تردني نسل قدر ماشي خاطر حمل الإسلام ما تحمل نارا تقدر قدر شوية وكذي تسوزو من، ولكن الشعيرة الإسلامي قد فان. إلا قد فان وقال لي قال إلا قد اللي نتحونا إلا قد اللي ماشي تحونا القهاوي ديال restaurant ما كانش من هذا الكذب ثمور الكنسان ولا قرا اللي باش انت ديفان رمضان يفدد شعيرة من شعائر الله. ومن بعد ونك نقهلكن يسام كان المسافر يسام كان يتقايتش ولا يطعن والا مش هذو غادي نوكا ذيك فغان هذا تشن عيناني الدفن السبه اللي هلكن روح توافل روح تشد السفرة تنفض ربي ما الا يبغى هذاك يسمح هذاك يسمح. وبالنسبة لشروط شروط الصحة ذا الاسلام باش انت ديال الصحة رمضان ينادي ينادي يسلم ولا التمييز ما يلي يصاوغ الى قد يلي يفرق غير وين الهند وين ندير هذا الصح باش انت ديالي واجب عليه ياك ديالي رمضان صحيح نخلف شوية ولكن نكون نزكوير لا يبوس باش ندرب بما ننض غاس دي مشطوحن نتدرب بيثن باش انت دوغانا تزمرنا زومن باش هذا هو الفن باش اسما زمرن واش ندي تساسير تاعكم واش ندي تساسير الزاي باش انت تزمرن. اذا شروط الصحة التمييز ومن بعد الطهارة الكبرى الا قيونا ديالك شمع الاسلام يشوش فاشوش فينا مزوارو ونكشو مع الاسلام ماشي الطهارة يجي الصغرى الوضوء الغسل من الجنابة الا كان علاقة ديال الطهارة تزدك او الصيام تزومين الطهارة مثلا لو اذا تشك باللي ما الصباح وشوش فرا ماشي كاينه رمضان السنة يخوصنا يفطرنا الطهارة اذا نقصد ذاك الطهارة تمزور يوم ما يكش مع الاسلام يناد اشهد ان لا اله الا الله وان محمد رسول الله ونادي لا ندي نسلم يكردي نسلم وهي المشكلة كولا شي ما يناديك شنو غير الاسلام يشهد هذا يروح هذا يشوش وين الشرط. لكن ما الطهارة يجي نظنا في الجنابة نغ يبغى كان يدوش غسل الجمعة كسنه نغ وريت وضارا نغز ديارة ورسالة العلاقة نصد رمضان رمضان يصحى ولاش المشكل غاسي ينادي على جنابه وريش شفاره رمضان نينس يصحى والى قصي الفجر ألما ذي المغرب إلا قصد ما دفن تفات الصباح نكون هاد نيز ما دفن تفات ماشي ما يريد يطيش نكون هاد الوقت المخصص حسب الرزنامة الرسمية للمراصد الفلكية والذي تصادق عليه الوزارات ذاك غرغي الصحة وين يبغان أسي خالف إلا قصد يروح يساوي الدليل العلمي باللي وري الصحراء وماذا به ما إلا الأمة أجمعت على صحته نسيب غادي يخالفوا ولا قران تيخدم عيناني ماذا به باش لا كي لا يطعن ورث اللي يرثب ورث وكذا يبغى نفس خسران باسم الدين. وإنما المواقيت صحيحة بشهادات العلماء وبأدلة علمية. كيما سالك كل سؤال تدى شي حمد سؤال نتد الله غالب ولكن ضبطا يغال ضبطا خالف تعرف أنا خالف مدن باش ادفين لا طريق سلاوش شروط الوجوب الصحة هذيك شمال السنن اشون سنن رمضان شو نعم بعد نكون ناد الفرائض رمضان النية الامساك بنادم هذه ينوي وذي يحبس في الماكلة تيسيد الشهوات تسرع على ما تمديت سي الفجر ما المغرب ما إلى السنن من السنن رمضان السحور بنادم يقاش الى قصد السحور لا نكرقم ذا كاينين كاينين كرغالا السحر بعد العشاء وبعد السحر ما كانش منها السحور يسا فوائد معنوية وفوائد مادية. الفوائد المعنوية في التسحر فان في السحور بركة كما قال الرسول عليه الصلاة والسلام. البركة قال لنا ديك سوس الزراره وتنسوا لي راس ولا النغ يعني الفائدة راه تصف الفجر السحور عندك نص ساعة قبل الفجر تشاور روح في الظله ما كانش مشكل. تم زوارة السحور من اكبر البركات اللي سمعت وخرج اكيد يهكي باش تزور الفجر وانما ما تصل بعد العشاء تصل الفجر donc هذاك يروح تلي تبورت. نعم تلي تبورت الشيطان باش انت يفرك باش السلطان. سي تاخير السحور ما لا تزال امتي بخير ما اخر السحور وعجل الفطور. سي الثلاثة تعجيل الفطور يوني لا قصد يعجل هذه غيولس الفطور يدن كان يقص الرز ومن بعد هذه يتشنور تسرح حاجة واحدة اخرى هذه يرجو شوطنا معليش ما الا قاس يدن كان وسير النياره 5 دقائق 10 دقائق comme quoi ذرنو شو هذه وصل وين خاص بالرسول عليه الصلاة والسلام. الرسول عليه الصلاة والسلام اللي يتصوم لما 5 ايام sans arrêt d'affilée ولا المغرب ولا تسرع 5 ايام كان كني. خاص. معناها هذه يزوم 96 heures، هذه يزوم 120 heures direct ولي تسرى. وإن سميتي رحنا ساندم الصحابة إن يسن إني أبيت مع ربي يطعمني ويسقيني، إن يسن الزمير مال تفعلوا من الخير ما تطيقون. ثلا ذا الدعاء عند الفطر. إذ مسألة قفلة تنسقل تمثال تقرض التعجيل بالفطور، وذاك التعجيل طريقة النظام ساعة 10 دقائق تعجيل. الغاشي عيناني. نكوني دائما نوصي تروزو الحرمان رمضان. باش بنادم مودي تبقينا على اعين المسلمين باللي راه فاطر، راه ثاني أرز رمضان. نكوني نشهد باللي المواقيت الرسمية للمغرب وكذا وكذا دققناها جيدا دي l'horizon، ولا ذيك ذرار ولا غنقا. عرايد جاني possible سامي ذرار ديالنا. نتوالي مليح، نتسالي غير القمه، نتسمقول فاش حال يغني يطيج ونتروحوا تخدموا ولا الاشكال الهندسية للغروب والشروق. تصدر باللي ذي دقيقة ني هي 8 و9 دقائق يغلي يطيج، 8 و10 المغرب. ما إلا ذوينا رحنا ذيك 5 دقائق قبل الذي يدن المغرب بدون وري تنادي وري الزار كان كاين خطر. 5 دقائق قبل لقاس ذيك إلا قاس يزار بلي تشهر رمضان، يرزا رمضان ويشهد الناس على ذلك. هو الذي يخدم الفتنة ديال المجتمع. هذا غير ربي يهدينا ربي، ولا ما تقتنع الحاجة الى الامة اجمعت على غيره خدمت وحدك. شو راسك تبغي t'imposer باش لا هذاك كتبان وكتب انا راه ما يتبعوكش، خاطر ولا أنا. الانسان الا قرا غادي يصير ما نصغر الدرجة نتاعك. كما كان في ذاك. بالنسبة للسنن، الا الدعاء عند الفطر، الدعاء مقبول ما لا يزام تشبه بالملائكة سبحانه تمديث الدعاء الناس ديال مقبول. من السنن ما يروح هذه يفصل هذه ذاو ندمين من زمر هذه ذاو وربي يا سيدي يقبل ان شاء الله. تيجي السنن. انا المفسدات اني يعني يسنغاصن بالك يتسوى يعني يفسدات اصلا. بالنسبة للمفسدات رمضان، الا المفسد مع وجوب القضاء، وان ما يغلط يون يغلط يغلط يتشا الغلط يغلط يزرب لي رمضان، ولكن يغلط يتشا ماشي يتسو، خاطر يعني différence غير يتسو او كذا يغلط. هذا نفك المثال، مثلا كاين يزرى باللي الفجر في 5 مثلا في 4:30، من بعد كاين في 4:30 ثغوري الساعة سلا 5:30 غير 4:30 دينا كزرا رمضان، لكن ثغوري الساعة داك الغلط غلطة وقيل قاس غرمخ. ولكن ما إلا دمغ تسوي غير مي كيف خصك دمك كثر بلي رمضان. وإن حاجة واحدة أخرى ذاكين يلا عند الجمهور تنغرمار، عندك عند الإمام مالك يأخذ بالاحتياط، لكن لها في غرم بنادم الشعور يقولها في غرم هذيك الشكل الشيطان وتسناف ذي الأجر زيادة ولا شغل اللي فيه بوسر يبوين وريري. donc ما إلا يون يغلظ ذي الغلاظ، ما إلا يون يرد السامذة يرد شمي فاسميس باش ديال السامذة ذاك ناس يغرم. الحيض والنفاس إذا مني انترذا ولا الزياد النفاس بالنسبة للمطوط، خروج المني بشهوة بشهوة وبقصد يوجب القضاء. قطع النية ما إلا يون يزمر من الصباح أرمي الطهورة كي ندم غير يزمر إلا قاس يعاود الفتاة دي ندم ما يندم الصح إلا قاس يعاود مع وجوب الكفارة. ذاك وجوب القضاء فقط أثير كان ما كاين ما إلا مع وجوب الكفارة. الجماع ما إلا يون يباشر أهل النمس دكواس ديال رمضان وانت يزرى رمضان ويزرى باللي تلاقى كفار ذاك. ولا الإجماع وين باقي إجماع. والأكل والشرب عمدا ما إلا يون يتشاس الساملة نكون غادي إلى قاس أثير مع الاختلاف في المسألة، ولكن نكون عند الجمهور إلى قاس يقطع تمثال تاكي باش لا بد سلامنا رئيس سلامنا راس رمضان باللي ما إلا يتشاس الساملة توجبه الكفار موت يغزا ذاك الدنيث يلو يتبارك قبل هذه المسألة يزوم دي جهنم والعياذ بالله. والعياذ بالله. لا غير ربي. كان كيسنا دقيقة يقول لنا الشيخ الأعذار المبيحة تيغاوسيونا. نعم. يتسرحن باش يولد يرز رمضان. نعم. ولاش فلاس. صح. بالنسبة وين يجوز يرز رمضان السامذة ويزرع ويزرع رمضان إلا المسافر يجوز يتش إلا العاجز. وين نزمير الله تموضين يغلي وريزمير. نعم. إلا الحمل والرضاع بالنسبة للمطوس الجوف نغ السادس نغ السطو سالو فانا مشطوح رخص لها الإسلام باش انت تتش. وإلا الكبر ونايا وضن مقرطس يكشم عندي العجز ولا ذواقي ماشي المرض وريزمير راه يجوز ساديتش موري زماتي غير ما تيفدو موري زماتي يفدو ربي يسمح ان شاء الله. هاك عفوا ربي الشيخ سوني غنسحق الساقية. انا مازال تمثال بالك هاد النهار تمثال اللي قلنا رمضان ان شاء الله الدوار اللي يسدون وكشي وتعطيش الغد. يعطيك الصحة بارك الله فيك. قبل نسالي تادي ولد بوساكي دائما سمكتي l'adresse l'email تشرعيث @entv.dz هذه فارك ربي كويني دي يسدون يا رمضان كي وان شاء الله هذه جعل ربي تخاتمة البركة دي ساد نقمر التواب يعني ديكس أن توقف الله سيدي ربي سبحانه وتعالى. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.